بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 3 محرم الحرام، 10 جولائی، 27 آہڑ دی تاریخ، ݙینہوار ٻدھ دا۔ میں ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اچھا، تہاکوں یاد ہے میں ویڈیو دا آغاز کیڑھے جملے دے نال کیتے؟ تہاکوں یاد نہ ہووے تاں میں ݙسا ݙیواں، میں پڑھیے سب کنے پہلے بسم اللہ الرحمن الرحیم۔ تساں بحیثیت مسلمان بہتر ڄاݨدو کہ بسم اللہ الرحمن الرحیم دا مقصد کیا ہے، اور بسم اللہ الرحمن الرحیم ریکمینڈ کیوں کیتی ویندی ہے ہر مسلمان کوں۔ او اے ہے کہ کوئی وی کم کرݨ لڳو تاں اوندا آغاز جیڑھا ہے اللہ دے ناں دے نال کرو۔ ایندا معنی وی ایہو کجھ ہے کہ شروع کرینداں اللہ دے ناں دے نال۔ میں کجھ ݙینہواریں کنے ݙیہدا پیاں، یوٹیوبر حضرات ہن جیڑھے اپݨی ویڈیو شروع کر ݙیندن، 2، 2.5 منٹ، 3 منٹ الا وی چکدن، ہوندے بعد انہیں کوں خیال آندے او بسم اللہ الرحمن الرحیم پڑھدن۔ میں اے گزارش کراں کہ تساں ویڈیو بݨیندو، اوندے وچ کمی بیشی ہر قسم دی تہاݙا چوائس ہے۔ تساں جیڑھی ڳالھ کرݨ چاہو، جیڑھی ڳالھ نہ کرݨ چاہو، جیڑھا ٹاپک چوز کرو، اوندے اتے جیڑھے حوالے دے نال تساں گفتگو کرو، کر سڳدو۔ لیکن جیڑھے ویلے معاملات ہون دین دے، انہیں دے وچ کہیں قسم دی کمی بیشی جیڑھی ہے، اوندے مقاصد کوں تبدیل کر ݙیندی ہے۔ جیڑھے ویلے ہر مسلمان کوں تقاضا کیتا ڳئے کہ کوئی وی کم کرݨ لڳو تاں بسم اللہ الرحمن الرحیم پڑھو، تے تساں کتھوں آ ڳئے ہو؟ اتوں لہہ آئے ہو، تساں ادھ جیڑھی ہے گفتگو کر گھنسو، سینٹر دے وچ آ کے بسم اللہ الرحمن الرحیم پڑھسو۔ کیا ایں طرح بسم اللہ الرحمن الرحیم پڑھݨ دا مقصد جیڑھا ہے او پورا تھیندے؟ میں امید کرینداں کہ جیڑھے دوست ایں کریندن، او میری ڳالھ کوں سݨ کریں اڳوں تے ایں نہ کرن۔ ہݨ اندوں ویڈیو دے اصل ٹاپک دے پاسے۔ تساں تھمبنیل ݙٹھا ہوسی کہ وہ جو نہیں ہونا چاہیے۔ میں سوشل میڈیا کوں ݙیہدا پیا ہامی، سوشل میڈیا دے اتے سردار اکرم خان حجاݨے دا جیڑھا میٹر ہا، تہاکوں تھوڑا جیہا انٹرو میں جیڑھا ہے ویڈیو دے وچ ݙتا ہامی، تفصیل تھوڑی جیہی ݙسائی ہامی، تفصیلی ڳالھ کائنا کیتی ہاسے۔ اوندے اتے اکرم خان حجاݨے دا ہک موقف آیا ہا، ویڈیو دی صورت دے وچ سوشل میڈیا اتے اچھا خاصا وائرل ہا۔ جیڑھی ویڈیو میں تہاکوں ݙکھا تے نہیں سڳدا، اوندا کرکس اے ہا، اوندا معنی و مقصد صرف اے ہا کہ انہیں ناں نہیں گھدا، لیکن اتھاں دے مقامی سردار جیڑھے گرچاݨی صاحبان ہن، انہیں کوں براہ راست ذمہ دار قرار ݙتے اور آکھے نے کہ میکوں کوئی گھاٹا وادھا ایندے ذمہ دار ایہے بندے ہوسن۔ ہݨ گرچاݨی صاحبان ہن جیڑھے، او ہوں علاقے دے تمن ہن اور انہیں کوں ہک ٻئے دا ہمسایہ وی آکھیا ونڄ سڳدے، تقریباً علاقہ انہیں دا ہکو ہے۔ لیکن گرچاݨی سرداریں ایندے جواب دے وچ کوئی ریپلائی نہیں ݙتا، کتھائیں موقف نہیں ݙتا، او سائلنٹ رہ ڳئے۔ ولا اکرم خان حجاݨے دی برادری جیڑھی ملک دے مختلف علاقیں دے وچ پھیلی ہوئی ہے، انہیں دے طرفوں ویڈیوز آوݨ شروع تھی ڳئن۔ مطلب ہے انہیں اجتماعی طور دے اتے کھڑا تھی کریں ویڈیو بݨائی ہے، اساں اکرم خان حجاݨے دے خلاف جیڑھا پرچہ تھئے ایندی مذمت کریندوں، اور اکرم خان کوں اگر کجھ تھیا تاں پوری قوم اوندی پشت دے اتے کھڑی ہے، اساں مکمل حمایت کریندوں۔ مطلب اس قسم دیاں ویڈیو سوشل میڈیا اتے ٻہوں ساریاں آوݨ پئے ڳئن۔ ولا وی گرچاݨی سرداریں ایندے اتے کوئی رد عمل نہیں ݙتا۔ ولا لوگ جیڑھے ہن نا، او ویڈیوز مختلف قسم دیاں بݨاوݨ پئے ڳئن۔ انہیں ویڈیوز دے وچ مرچ مسالہ شاید تیز تھی ڳئے، تے ولا ہک ویڈیو آئی سردار اکرم خان حجاݨے دی، جیندے وچ اوں نوجوانیں کوں تاکید کیتی ہے کہ میں الیساں، میں ڳالھ کریساں، جیڑھی ڳالھ کرݨی ہے، جیڑھی ڳالھ نہیں کرݨی۔ تساں ایندے اتے تبصرہ آرائی، ویڈیو بݨاوݨ یا ڳالھیں کرݨ جیڑھا ہے بند کر ݙیو۔ مطلب اتھوں کنے محسوس تھئے کہ کجھ ابنارمل ہے، کجھ اینجھا تھئے جیڑھا نہیں تھیوݨا چاہیدا، تاں کر کے اکرم خان حجاݨے کوں اے ڳالھ کرݨی پئے ڳئی ہے۔ اوندا ولا نتیجہ پتہ ہے کیا تھئے؟ سردار پرویز اقبال خان گرچاݨی ہک تاں علاقے دے تمن ہن، سردار ہن، انہیں دا ہک ناں ہی ہے، مقام ہی ہے، مرتبہ ہی ہے پیا۔ انہیں دے ݙو بیٹے انہیں سمیت ایم پی اے وی منتخب تھئن پچھلے الیکشن دے وچ۔ اور اے صوبائی سطح دے اتے اے ہک اعزاز ہا۔ ہک باپ اور ݙو بیٹے بیک وقت، مطلب ہے، صوبائی اسمبلی پنجاب دے وچ ممبر بݨین، ایم پی اے بݨین۔ انہیں دا ہک بیٹا سردار شیر علی خان گرچاݨی، جیڑھا 2013 کنوں 2018 the term دے وچ نون لیگ دی حکومت وچ ڈپٹی سپیکر پنجاب اسمبلی وی رہ ڳئن۔ ہݨ جیڑھا ہے سردار شیر علی خان گرچاݨی کوں وزیر معدنیات بݨایا ڳئے صوبے پنجاب دا۔ ہݨ اتھاں ہک سادہ دماغ کوں جیڑھا ہے نا، اے ڳالھ اپیل کریندی ہے کہ اکرم خان حجاݨا ٹھیک آہدا پئے۔ مطلب اے لوگ پاور they وچ آ ڳئن، پاور they وچ آ کریں ہݨ اونکوں تنگ کریندے پئن۔ لیکن پاور they وچ سردار شیر علی خان 13 کنوں 18 اچ ہی ہا پیا۔ 13 کنوں 18 دے وچ ہی او کوئی ایشو کریئیٹ کر سڳدے ہن تہاݙے نال۔ ڈپٹی سپیکر پنجاب اسمبلی ہووݨ، اے کوئی چھوٹی ڳالھ کائنا ہئی۔ لیکن اوں ویلے ایسے خدشات دا اظہار نہیں کیتا ڳیا کہ گرچانی سردار پئے کرویندن۔ میں سمجھدا کہ ایسے ایشوز جیڑھے ہن، انہیں کوں سوشل میڈیا دے اُتے گھن کے آوݨا نہیں چاہیدا۔ اگر انہیں کوں تساں سنگین سمجھیندو، اگر انہیں معاملات کوں تساں اہم سمجھیندو، تے اہم معاملات جیڑھے ہن، اے بے رحم سوشل میڈیا دے پلیٹ فارم تے آوݨے ہی نہیں چاہیدے۔ کیونکہ اے ہک اوپن فورم ہے، اے اوپن فار آل ہے، فری فار آل ہے۔ ایندے اُتے ہک ویڈیو لڳدی ہے، اوندے اُتے میݙا نہ گرچانی سردار نال تعلق ہے، نہ اکرم خان حجاݨے دے نال تعلق ہے۔ میں ونڄ کے کوئی ایسا کمنٹ کرینداں جیڑھا ݙو وچوں کہیں ہک پارٹی کوں ہرٹ کر سڳدے۔ اور جیڑھے ویلے معاملات مطلب گرما گرمی دے وچ ہون، اتھاں پچھے ایویں چھوٹی جہی چنگاری وی ٻہوں وݙی تباہی آن سڳدی ہے۔ اکرم خان حجاݨا وی سردار ہے، شیر علی خان گرچانی یا سردار پرویز اقبال خان گرچانی وی سردار ہن۔ اساں اے سݨدے ہاسے کہ سردار جیڑھے ہن یا وݙے لوگ جیڑھے ہن، او اپݨے معاملات جیڑھے ہن دنیا دے سامݨے نہیں آنیندے۔ اے جیڑھے وݙے لوگ ہوندن نا، اے ٻہوں وݙے وݙے نقصان چا گھندن۔ لیکن انہیں دی کوشش اے ہوندی ہے کہ ساݙا کوئی عیب، ساݙا کوئی مسئلہ دنیا دے سامݨے نہیں ونڄݨا چاہیدا۔ جیویں ہݨ پچھلے ڄاڑے سانحہ مڈ رندان تھئے، ٻہوں وݙا گھرانہ ہا، ݙینہہ سارا لوگیں دے فیصلے کریندے ہن، لیکن اپݨا ہک ایشو ہا، او دنیا دے سامݨے آ ڳئے اور ہک ٻہوں وݙا سانحہ تھئے، چار انسانی جاناں چلیاں ڳئن۔ بعد اے لوگ پتہ کیا آہدے ہن؟ لوگ آہدے ہن، یار، اے لوگ تاں لوگیں دے فیصلے کرویندے ہن، اپݨا فیصلہ نہیں کروا سڳے۔ میں ݙسیندا ڄلاں کہ سردار پرویز اقبال خان گرچانی او شخص ہے جئیں 7 جولائی کوں ڄامپور دے وچ اے سانحہ مڈ رندان دے چار مرڈر ہن جیڑھے انہاں دی صلح کروائی ہے۔ یعنی ڈھیر سارے ایسے پیچیدہ معاملات ہن جنہاں کوں پرویز اقبال خان گرچانی حل کرݨ دی صلاحیت رکھدن۔ او ایم پی اے ہن یا نہ ہن، ایویں اکرم خان حجاݨا وی اساں ݙیہدوں، مطلب مختلف جاہیں دے اُتے صلح ہووے، کوئی ٻی پنچایت ہووے، اتھاں اکرم خان حجاݨا وی شریک ہوندے، لوگیں دے مسائل حل کریندے ہوئے نظردن، لوگیں دے معاملات کوں سلجھاوݨ دے واسطے کردار ادا کریندے ہوئے نظردن۔ ساݙے واسطے تاں ݙوہیں جیڑھے ہن وݙے جوان ہن۔ تے میݙے نظریے دے مطابق وݙے لوگیں دے معاملات جیڑھے ہن، ایں اچھالے نہیں ویندے سوشل میڈیا دے اُتے۔ کس کسر ہی ہوندی رہندی ہے، معاملات وگڑی ویندے رہندن، کوئی ڳالھ کائنی۔ لیکن اپݨے معاملات کوں سیاݨے بندے جیڑھے ہن نا، او طشت از بام جیڑھا ہے نہیں گھن کے آندے رہندے۔ ایندے نال معاملات وگڑ ویندن، سلجھاؤ نہیں تھیندا رہندا۔ ہݨ ڳالھ اے ہے کہ اگر فین فالوئنگ تہاݙی ہے، برادری تہاݙی ہے، چاہݨ والے تہاݙے ہن، تے لا محالہ ݙوجھی پارٹی دے وی چاہݨ والے بندے ہوندن پئے۔ انہیں دی وی برادری ہے، اوہی وی علاقے دے تم ہوندن، اوہی وی وݙے لوک ہن۔ ہݨ تھیا اے ہے کہ گرچانی سرداریں دے جیڑھے خیر خواہ ہن، انہیں ویڈیوز بݨاوݨ شروع کر ݙتیاں۔ ویڈیوز دے وچ ایسے ایسے ٹاپک ڈسکس پئے تھیندن جیڑھے نہیں تھیوݨے چاہیدے۔ ہݨ انہیں ویڈیوز دے وچ مطلب بلو the belt ڳالھیں تھیندیاں پئن جیڑھیاں نہیں تھیوݨیاں چاہیدیاں۔ ذات دے میݨے پئے ݙچدن، اوقات دے میݨے پئے ݙچدن، جیڑھے نہیں ݙیوݨے چاہیدے، کہیں کوں وی نہیں ݙیوݨے چاہیدے، کوئی چھوٹا ہے یا کوئی وݙا ہے۔ تساں جیڑھے ویلے کوئی وی ایکشن کریسو نا، لا محالہ اوندا ری ایکشن ہوسی۔ ایں واسطے سیاݨے آہدن، کہیں دے کوڑے خدا کوں وی کوڑا نہ آکھو، او تہاݙے سچے خدا کوں کوڑا چا آکھیا تاں بھلا کیا بݨسی۔ میں تاں کم از کم ایں چیز کوں اچھا نہیں سمجھیندا۔ میں ݙونہائیں پارٹیز کوں ریکویسٹ کریساں کہ او فہم و فراست دا مظاہرہ کرن، تحمل دا مظاہرہ کرن۔ جوانیں تے مقدمے بݨ ویندن، پرچے تھی ویندے رہندن، ایشوز تھی ویندے رہندن، انہیں the solution ہوندے پیا۔ انہیں کوں سالو کرݨا چاہیدا ہے، الجھاوݨا نہیں چاہیدا۔ اللہ تبارک و تعالیٰ میݙے وسیب دی خیر کرے، میݙے سارے وسیب دے لوگیں دی خیر کرے، اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے، اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات نازل تھین لوگیں دے اُتے، اساکوں اوں راہ کنے بچاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دا غضب نازل تھیندے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ٻی کل ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔